طالب و زهره سرگذشت. اون قدیم سال 994 هجری ات عبدالله نوم دای عمل ات ریکا داشته و نوم محمد گتنه. محمد شمار ات بچه به اتی گهتر بایه برای راهی آکردن مدرسه. اون قدر مدرسه راست به که اتملا همه چی یاد دو. شعر، حکمت، سیاق، هندسه، عروض. محمد نی که زرنگ بچه بیو ایان درس خار یاد گیته ورگتنه ملا طالبا. این بند طالب اتی خونه. آی اون وقت که من بیم شماره عطا منو محمد و مفر عبدالله آی مرا برسین مدرسه ملا آی منو من بیتنا ملا طالبا. همون تا مدرسه که طالب درس خونسه ات کجا دایه خجیرگو خار ونی نوم زهره گتنه. زهره شه چلاوی بیو ونی مار عاملی و شون خنه کجا بیه همی عامل پایین بازار. ات ملا داشتنه ونی نوم کبلی غربون بیه. این کبلی که ور میرزا هم گتنه ات جا عزاداری بیبو شیه قرآن خونسه. اتی موقع مدرسه را دا فراش دستو شیعه شکار پی. اتی روز میرزا دعنی بی بو زهره مو طالب برنشت بیه. همین باعث بایه که دیر خواهون باون. نیه وشون گلگ جوونی بیه همدیگر اتی دل داوستنه که ات دقیقه نتونستنه دیر نبینم. دیگه یواش واش همدیگه سه کاغذ نوشتنه شعر گتنه. طالب چی گنه؟ آی میرزا که دعنی بو اموم پهنی آه منو به خون اسمی گلی به گلی مثل ای یارده خردنی فهران آی کما جا نماشتر سرا زهره کا کرده که ایجا اون همراه به سما کرده سما کاتون بای بو پاسن کا کرده که لگز و وردا کرده. نی که طالب خنه تا زهره خنه انه راه نیه و شنده تا هر وقت بخواست ببون همدیگر دینه. طالب امو دیوار پلیو زهره بافتن بهانه کرده امو اون سر انه دین تو همدیگر سر ببینن. اتگش طالب به امو زهره ور باوت زهره آی می زهره جان رو جای آسمونی سرخ گل بهار زندگونی نارنج تتی باغ جوونی لاره آهو شوکای مازرونی آی میشه تیرنگا جنگلتی کا تر عاشق بایه عملی ریکا من که دستی ورم جاها کن کا میگردن ندکن که هو میره کا آی میگردن ندکن که هو میره کا.
طالب باوت جان زهره اینتا طلا گلیبان می جان ما رو بیه دیمتر یادگاری ور خار دار. جان مار هدا طلا گلیبان بیار دم هادم شیار دلبان کرگم زهر جان بر خار خار دار جان مار بیت یادگار دار. زهره خالی خشالی بکرده گلیبان طالب جو بایتو بشتش دل سر باوت ویم دلبان هسته و شون قسم بخردنه تا امر دایننه هم دیگر سی دعوشن. یادگار هدای طلا گلیبان طلا گلیبان شدل سر دارم حسم دلبان حسم دلبان. زهره باوت طالب اسا دیگه منوتی سر همدون بیه تا امی پشت سر هچی ناوتنه اتو کار ونه ها کنی چی کار کنی من نامه. طالب گنه که جان زهره تا غصه نخر من درست کم شو میشه پیر رگمه که این کار دماله رو بایره بیان تی پیر پلیو تی خواستگاری آکنن. طالب شو نشه پیر پیشو و رگنه که پیر طالب باوت جان ریکا همونجور که اصلماز و پاپلی با همدیگه جفت نبونه نه چلاوی هم عاملی یار نبونه. طالب باوت جان پیر اسا دیگه همه کار همدون بیه دیگه چاره ای نیه اگه خانی رسوان آویم آدم را یاکن ونی پیر جسته بعد کنن. طالب پیر بعدی اتی هسته قبول آکردو طالب خوردمار رو ون کنه گنه که طالب خوردمار حتی خرزا داشته و نه دل بسته خرزا رو هاده طالب به وقتی بشنوسه طالب خانی جای دیگه نونزه بیره شه مردی رو باوته آی همیشه خش خبر می جانه آقا می جانه خرزار بن نمزبهیت من. طالب وقتی خوردمار حرفا رو بشنوسه
باوت جانمار من زهره سی روزشون آرمه و نیست دلخون بیمه. اگه مرا ببیندین سهرنجم عمل سر علم شومه و محبوم. اگه مرا ببیندین سهرنجم عمل سر علم شومه و محبوم. خوردمار بعدی طالب زهره را خله دل دوستو نخوانه و نخرزار باوره رو به طالب کننا گنه اتی که نبونه دست خالی که نشه مردم که جای خواستگاری بردن گنه که آی پربوره بینجا سرت برگو سره حاصل یا خاری بیرین عروسی منی ایمه نمزه جان پابوسی. خوردمار خواسته طالب بوره گوسره اتی اونجا دعوشه شاد تا اون موقع زهره سه خواستگار بیانو و رو باورن. طالب بامونه و نخرزایسه. طالب با اینکه خوردمار منظور رو دونسته شپیش بات اره دست خالی که نشه عروسی آکردن اینیسه قبول آکرد و برد گوسره شه یارسه تمومی ویشه رو گالشی آکرده. ات روز که خاله خسته و دلتنگ بیه دار سر کوتر رو بینه و رگنه که آی کوتر تا داره سر آواره لعنت خدا برخورده مارداری گالشی ها کن پا محله بشه دست تور بزوم شلینگه تاشه 400 گو باشتنه بشه بشه خشالی کمک زهر منشه. آی 400 گو باشتن سینه فرشیه گگزا آن هلاک نخرد نشیه پیلکا کردم از زهر جانسه آخش تازه دل بر دل ستانسه. ات نماش سر بیا طالب وینه و تن خله نخاره سبزلی رو ونگ دا باوته که برار سبزلیا می جانه برار ست تا جوله بیار بلات غیتار آشیر باوشینا باورت تهنار آکر ربا ایران پاکان مگدار مره تو بیت اسدایت کار ملار بکشین تلار کنار. آتی که با خدمه من خوب دیمه زهره را من میونه او بایدیمه آبر او یه دل فرو بدیمه آبی شربیمه خشال که خوب بدیمه خودل بدیمه زهر زیر نگار امان زهر زیر نگار
خورده مار همراه دشونه بازار خدا درشونه بازار عروسیه و سرهای رن رخت و بار اسب جمع ترمه آزری کار اسب جمع ترمه آزری کار طالب که سوی سر ویشار بایه بعدی تلار بنپی سق خلی لو کنه برار سبزلی رو ونگو کرده و باوته خورش سق چیسی لو کنه سواهی سر بایه من بای ویشار بعدی مبلو سجملو بسیار برار سبز علی و میجانه برار اگه غریب و اثر را بادار اگه آشنا بیه بی بیار تلار اگه مهمون بیه ببر تنفار بعدیم در بمون غلی چار بیدار غلی چار بیدار و میجانه برار خبر چی دوینی و خبر بسیار پنجشنبه شو سر و زهر زرنگار یک پارچه ماه بونشون شیکنار قادر برسی زهره خواستگار طالب وقتی این خبر رو بشنوسه روزی روشن و نیور تیره تار بایه هرچی زودتر خواسته شخد دا عمل برسنه که هرشه چتی بتونا کنه برار سبزلی رو ونگ کنه گنه که آی برار سبزلی و میجانه برار سمن چار جلو کن باوم سوار که هر رنی یار به حسه خواه زکار غزلنی یار به حسه کهرمار آی غلی چار وی دار حاده دست لافی اتنو چوغاده تا اشرفی اتباردونه و ستا من کاره کشک و ماسی هاده بوره و اخره راه رنس و کنه بای شب تار بعدی در به موستا زن سوار جلو این کی بیه تقیو که مار دمال این کی بیه نقیو که مار آی میون این کی بیه زهر زرنگار خجیرک و خارا نازا رو بندار مثل بزو بش رو بنکنار بعدی ماه نو بای پدیدار آی سمن بن اسب کنار بازم بهینه که هره او سال که هره او سال دینگو میشه بال وره با او
سهوار بیرم بیم که دمال دشمن ها کنم این صحرا پامال. طالب که در یه زهره جا گله کرده بعد یه چند تا سوار در اینه. این سوارون کی بینه؟ زهره برار باون فامیلا با قادر کسوکار بینه، خواستنه که زهره رو باورن قادر خانواده رو ببینه. طالب زهره فامیلا رو سلام کنه، شیخ در کنار کشنه. زهره برار وقتی طالب بعدیه نی که موضوع عشق عاشقی و شوندتا رو دونسته خد پیشی کشنه، با تورزین اتی طالب دوش زنه که خون لشکار کنه. طالب ملاحظه زنبرارگری کرده و را کار ناشته. زهره متوجه نهی که ونی برار طالب دوش اتی بعضو و را خون لشکار کرده. اون شرار رو بیتنا بردنا، طالب اینجا تنار بموسه. طالب شپیش زهره را اتی گنه. اگه زهره جان ته خاطر نهی بو تزار به مرد برار خیمه حریف بو شمشیر کشم صحرا به سانی کمون دستگیر مگرد کیانی نیزه بازی کم مسون فرامر کمن که این گم کوتو سا بودن مجور سهواردنی در سهواری بنور اشرف و عامل و ساری اگه مغیرت رد بکنه جوش اسب و سوار من گیر مشه دوش اگه تور بزنم اسب سوار سوار اسبونه چهار پاره بسون چو زندانی کله مازرون تورزین زندانی نور لارجون این زخه بخن از دست عشق مدل تشبعی تو سرمست عشق مدل تشبعی تو سرمست عشق. طالب شپیش زنبرا رو زهره فامیلون خبر گنه که گوسره نارنجسره باغ بشمحله کرک مجمع یان همه رو بیریم بروشینو قادر سگدنون تشت ده کشینو می زهره زرنگار نیری نروشین. طالب هر زاری که بیه سوی سر بینایی شیخ ده کرسنگ رسنه کرسنگ داشت برسیه بعدیه هوا وارشی بیه بره ترس باید شدل باوته نکنه راه تیل باوه سمن تیل دکفه من اینجا بامونم زهره رو نبینم همتی که داشته فکر کرده بعدیه ده تو سوار در اینه اتای دست شماله داره اتای دست پیشدار اتی تنتر بیمونه میم بیه طالبه گت عموی پسرون هستنه اونی که جلو دایه و نینوم یادلا گتنه اونی که دمالین بیه و رس هدلا گتنه وشون سرشو بردن شکار ات شکار رو بازونه شکار گم بیو وشون شکای سی تا سب دین چخ گیتنه هم دیگه دین شکای چخ کردنه یک دفعه ور بخردنه به طالب وقتی ور این زار بعدینه باوتنه که تا اینگه در اینجا
بهیت دوابیم ترچی بهیت فدابابیم که انه قصوی دوشه چی بیته که جمع خونی ترچی بیته خون برده کشه دل نارمه نفرسین چی باید که بیقرارمه ات چی مرهادین وشنی بمنه ات او مرهادین تشنی بمنه. طالب آمی پسرون که بعدینه و درستی از حال داشونه اتی او گرماسپلا بیاردنا هدانه وره. طالب که اسب سرلی بود بیه این گرماسپلا رو بخرده اتی وره حال دکدو کم کم پیرسا. اینا بعد وره باوردنه ونی پیر خنه. طالب پیر برسی حکیم دمال که بیه وره باوینه. حکیم بیمو یادالله و صدالله طالب آمی پسرون حکیم باوتنه که طالب بدی می بیشه کنار و نکتونی جمع خون لشکار کمون کمی که به خیشه کار کرده و راز خیبر زخمی ها کرده حکیم که طالب به بعدیه باوت اینطور زخم وراز نیه آی کی گنه که این تا زخم وراز زخم برده این تا درازه این زخم پور جا یا از ورزین اگه گرنی نیه پیشوین باوینی